عزوز سلامتنا تقبلوا فنو إيري تي في بمكتال تركبوا زخبركم تعزبتنا كم يتوعلوا نلومي عربي 30 حدا جنبوت فرق معلتم فرانس تلالو هاجراون زينا حيزلكم قريبة زلخو الشام تولدين مكتالكم بخبرنا عدمكو بغندر استزينا أفلم أمباسادر ألم تسهيه كم تنقاس أس أمباسادر بنيبال ورق الصرحون بريزيدنت رام تشاندرا باوديلا أركيبهم ኤምባሲ ኤርትራ ውድብ ሕብራት ሃገራት ኒውዮርክ ጽምብል ናጽነት አብዒሉ ሚኒስትር ሕርሻ ሓድሽ ስትራቴጂያዊ ውጥን ንምልላይን ገስጋስ ቀዳማይ 40 ዓመት ንምግምጋምን ኣኼባ ኣካይዱ ኔቶ ምስ ሩስያ ኣብ ቀጥታዊ ረጽሚ ዘእቱ ምንቅስቓሳት ከቋርጽ መንግስቲ ሩስያ ጸዊዑ إيران سوريان كل مدياو زمدن أنكدن فعزخ إلى سمعت كديمة تشاينا هجرات عرب استراتيجية زمدن أن مدن فعزك كايدو تعريك كم زحيلو كديسة أمباسادر إيرترا أب هندي أتو ألم تحية كم تنقص أسي أمباسادر أب نيبال ورقة سرحو نبريزيدنت رام تشاندرا باوديلا أركيبهم أب تيتمال سلاسة جنبوت أب كاتماندو زت خير سنة سرعات أمباسادر ألم ملختي سنة منيت بريزيدنت إسياس أفوركي دحر مبصح زمدنا إيرترا نيبالن نحبراوي ربح بزغلغل نمعبال كم سرح قبيتهم بريزيدنت رام تشاندرا بوغنو نهزب المنغستن إيرترا سنة منيتو قليتهم قوامي إمباسي إيرترا أبو دحورات هاجرات نيويورك إيرتراوي مغرتن دمتن بزبل تيما تنبل مبل 33 عامتنا سنة إيرترا أبعيلهم أبتي مختلوان صحفي حبرات هاجرات أمينة محمد تركبهم لعلوت سب مزينة يتودبن عندما استقبر لهم أمباسادراتن وكلتن هاجراتن أهجروان ودباتن زتساتفوا المدبات قوامي أمباسادر إيرترا أبو دحورات هاجرات ويزورو صوفيا تصفى مريم نتعلت زملكات مدرة أسمعام مينستر قديات وصايات عثمان صالح كابسمرا بمانزا ابزم حلالف ملختي قال سي إيرترا نناصنت زحالفو كبيد بدوتاتن زحاتتو واغان بمتقاس زمعراف زي جغانو تغادلتي بزمزغبو دمق عوت ب24 جنبوش حنچ 991 مختمتا خمزرخبن باب نرأسه وسانه كم تراحون بمتقاس اب شحنچ 993 بستخايدن ودو حورات هاجرات قداس تراز تصاوتولن ريفرندم حزب إيرترا 99 بشمون تميتاويت اول ناصنت كم زدمصم إيرترا دما ب28 جنبوت نايت عامت بوقعي مبل 182 ابال حبرات هاجرات كم زخونت قليصم أبز حلف عمت بمغنيات زخري مبل 3 عمت رفرندم إيرترا نستخايد صنبل زتقسم مينستر عثمان اتياقات أمين نطبق متحزنات إيرتران أهقراو محبر السبن زرقاقات أنبارو بمتكاس نتساتفتي باسم حزبن منقسن إيرترا مسقان أغربهم أبتي بهلاوي صوتاتات الباساتن كالم السنادوتاتن زتسني مدب فولي لأخواننا صحافي حبرات هاقرات أب رفرندم إيرترا زنبرم ليبانوساوي مستر سمير سامبار ترخيبون يروم مينستر حرشا مزازمن ايتي كاب ورح ميازيا 2024 اب كلن زواتات كايدو صنحه مللاي ني 5 عامت استراتيجيا وطنن مغمغام غسغاس قداماي 4 عامتن زملكت سفحت اخيباتات تمال 30 جنبوتا بكتما عسب كايدو وكلت ايرينان حزبا وركبات نايت مينسترن بملكع صبصاب نزدلو تحستو سمير جمال كوربوي أبز أخيبا منيستر حرشا أتو أرفاي نبرها أما حداري زوبا دوبا وقيح بحري أمباسادر محمد سعيد مانتاي أزاز إزمبرا بريغادر جنرال أبراهام عندهم أبو مبرن أبالات بايتون زوبا دوبا وقيح بحري كومون أما حدارتين أسان زوباتات حالفتي كفلتاتن زوبان كالوت أكالاتن تساتيفهم نيروم أبتقات أمي حمرت نايتي أب حموشتا بروغرامات مالت لمعات مريتن محدرة بحري وهابتن لمعات زرعتي لمعات انسسا وهودن زلاغن منبرون حرشاو نقدن كومون محيال تكالاتن سبقون عامي زحاقفه كاب 2024 كساب 2028 زرقح
وحس مأزاو مجبي نخلو أب كله زمسرتو ناي حمشت عمت استراتيجياوي وطن قريبو جزياوي وانا دايركتر كفل حرشان مريتن زوبا انجينير عمر محمود اب زقربو صبصاب كزن تماي نمسرح بزوص مدب مسرت زاغيت اب افامبون دباي سيمان متن استيكاتات كسرحان كلوا اب رومدا نزوبا ماكل دنكالي حانتي تسرح كمزلا اب ممحدر كبابي سدح إلا نزوبا دوب دنكالي دما حانت ديغا نمسرح مدب كمزلو غليصو بزي كازي اب استات 1,000 هكتار بوحج زكايد لمعات زراتي كومون اب 35 هكتار زسلاسل زلو لمعات تمري قال كاب عبيت حرشاو نطفتات كم زخونه زتقص انجينير عمر بنقص متن مربح نبي لمعات مقر دنشن حملاي مغبي انسسان يكايد كم زلون ابريو بمسرت زقربت صبصابات حصرت عامسب كاب قندي محنقوتات كفل حرشان مريتن نايت زوبا مخانو بسونكو دما كيلاتات حرشا كينو زوبان نوز زوبان ناب محترات كبابي كمدوبو كم زي تخاله تقليصو تساتفتي ابزهاب وريتو اب لمعات جردين كنطفو نزدليو حرستوت اب مدلاو منጭታት ማይን መምላእ መሳሪሕታት ጀራዲንን ደገፍ ክግበረሎም ቆጽራ ጥሪትን ከታበት እንስሳን ክድፋሉ ኣብቲ ዞባ ዘሎ ባህሊ ሓለዋ ኣግራብ ክሕይል ኣማራጺ ቀረብ ጸዓት ክዋደድ ከምኡን ልምዓት ምቁር ድንሽን ምትእትታው ቆጣቢ ጸዓት እቶንን ብዕቱብ ክትሓዙ ዝብሉ ርእይቶታትን ለበዋታትን ኣቕሪቦም ሚኒስተር ሕርሻ ኣቶ ኣረፋይ ነበርህ ኣብ ዘስምዖ ቃል وحس مأزاو مجبي نخلو أب كله نزبل مرحة نمتكبر بمنجدي أبنتاوين حرستوت كمون بمنجدي ناشتون مأكلوتن نقداوين حرشاتات نزكاير زلو بمتكاس أب زوبادو باوقح بحري ترى سراويت قبل معت كعبي مسرح تحت بايتاوي كزنتماين باسكاتاتن متأتتاون مربحندره قدنا لمعات تمري لمين مورينغان لوسنيان كدفعلو من ربح نهبدما انتلاي اب جماجم بحري كجمر ازغاغيرو اما حتى الزوا امباسادر محمد سعيد مانتاي بوغنو محيال كلن تناوي سرعته حبريتان داتان مسرت كل عينة المعات سلازغونه مس حدش استراتيجياوي وطن منستر حرشا زساني لمنقد خفتر حمرت حرشا ولمعات موحاس منጭታት ማይ ስለዝኾነ ብዕቱብ ክስራሐሉ محيال نتزوبا زبقع حرشا ومرمرن مغلبات كيلاو عامسبن ድማ ካብ ቀንዲ ማሕንቆታት ኮይኑ ስለዘሎ ክህጹጽ ክፍታሕ ክግበረሉ ኣዘኻኺሩ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕር እውን ተመሳሳሊ ኣኼባ ኣብ ባጽዕ ተኻይዱ ምንባሩ ይፍለጥ ጨንፈር ሃገራዊ ቁጽጽር መድሃኒትን መግብን ሕጋዊ ንግዳዊ ፈቃድ መድሃኒት ዝተዋህቦም ሰብ ሞያ ንህዝቢ ርትዓዊ ኣገልግሎት ክህቡ ኣዘኻኺሩ ንጸብጻብ ወኪል ኤሪና ናዝሬት በይን ስቲፋኖስ ግርማይ ሕጋዊ ንግዲ ፍቃድ መድሃኒት ዝተዋህቦም ሰብ ሞያ ብኣዋጅ ቁጽሪ 36 እዝባር 1993 ተማእዚዞም ንህዝቢ ርትዓዊ ኣገልግሎት ክህቡ ጻውዒት ቀሪቦም ኣብ ሚኒስትሪ ጥዕና ዳይሬክተር ጨንፈር ሃገራዊ ቁጽጽር መድሃኒትን መግብን ኣቶ ኢያሱ ባህታ ነጻውዒት ዘቕረበ ኣብ መጀመርታ ወርሒ ለካቲት 2024 ኣብ መላእ ሃገር ንዝርከባ ብሕታውያን ኣብያተ መሸጣ መድሃኒት ብዛዕባ ክገብርኦ ዝግብአን ጥንቃቐ ሳዕቤናት ዘይሕጋዊ መሸጣ መድሃኒትን ንምእራሙ ዝወፀ መምርሕን ከምኡ حفشاوي عمامات نايت ጨንፈር ንዝተወደበ ኣስተምሮ ኣምልኪቱ ምስ ኤሪና ኣብ ዘካየዶ ቃለ ምሕተት እዮም እቲ ጨንፈር ጥዕና ህዝብን ምሕላው ኣብ ውሽጢ ሃገር ንዝፈርዩን ካብ ወፃኢ ሃገር ንዝኣትዉ መድሃኒታትን መሳርሒታት ሕክምናን ብቕዓቶም ፈዋስነቶም ዘይተጓዳእነቶም ንምርግጋጽ ብቐጻልና ተሓደሰ ዝወፅእ መምርሒታት ብምንዳፍን ቴክኒካዊ ሰነዳት ብምምማይን ብምምዝጋብን ብመሰረት ኣዋጅ ቁጽሪ 36 እዝባር 1993 ንኣፍረይቲ ኣምጻእትን ኣከፋፈልትን ንግዳዊ ፍቃድ ብምሃብ ምክትታልን ምቁፅጻርን ከም ዝገብር ሓቢሮም ውሽጢ ሃገር ላቦራቶሪ ኣለና እቶም መድሃኒታትካ ብቕዓቶም ብቐጻሊ ክትምርምሮም ሓደ ካብቲ ዕማም እዩ ጎደሎ ብቕዓት ንዘርኣዩኻ ኣብ ዕዳጋ ከም ዘይውዕሉ ምግባርን ምስሓብን ማለት እዩ ካልእ ምክትታል ጎድናዊ ሳዕቤን መድሃኒት ዝምልከት ስራሕ እውን ኣሎ ሓደ ሰብ መድሃኒት ምስ ወሰደ ዘድለ ጎድናዊ ሳዕቤን ተኸቲሉሉ ንዑ ዝከታተል መደብ ናይ ስራሕ እውን ኣለና እቲ ካልእ ዕድመ ኣገልግሎቶም ዘብቅዑ ይኹኑ ዝተበላሸው መድሃኒታት ኣብ ጥቕሚ ንኸይውዕሉ ኣኪብካ ኣብ መወዳእታ ምውጋኖም ማለት እዩ
كل أمام كأتي رتعوي أتأمام مدهانيت نمسفان كل جزء مسعر مالد أب هاجرنا 51 تكالات مشت مدهانيت بفارماسيست 41 دما بفارماسيست تكنيشان كم زكايدا كم أون 220 مشت مدهانيتات قطر كم زلواز حبراتو ياسم حق نزت أحسا كم نايت صحف متنقطع كساب جنزباو مقطعتن كاب حدا ورحي كساب سلسة أوارح كاب سلاح دوناي مباس سقمتي كم زوسد لن بمجلس بتدقاقامي حق نزت إحساقنا ناي نقد فقدن كم مسر رزافليتهم أبز جزيزي سلسة درجات ناي بحتوين أويت مشت مدهانيتين زلوانا تقدماي فارماسيو بعلمايا فارماسي مالت بفارماس زمرح أبزي كساب 50 حدا زخونا فارماسيات اللونا كابزي أنتن 10 سلسته سنسلتاو فارماسي بحالا اللوانا زياتن ناي منقستي فارماسيين علاما ناي زياتن خانتايوتي رتعو واقا سلسة شيطان التي واقع نمرقاء تباهيلو سوط رح ديكوني ليتهو أقلقلوتون يهبين اتخال أي درجة بيت مشت مدهانيتنا نبلو زخاء بفارماسي تكنيشان ويكان أي دبلوما فارماسي زلو بو ينزم رحاك سبار بعنا حتى نسخونا بيت مشت مدهانيتها اللوها اتسالس هاي درجة بيت مدهانيت قد أريو زخاء بعلمويا نرس ويكاتا حاجة غازي نرس كذا خوينن كساب 220 زوج حلوة سلازي بدمر أب حجر 310 تخلتن بحتويان أبيات مشت مدهانيت اللوانا بتدقى جامز الرأي قدلتات كم نحر واقالو ندرجة هذه فكرة مدهانيت محاز بتأزازنا حكيم ورقات كزز قبؤ مدهانيت بزينا حكيم ورقات معدال ما كومون كونتراباند مدهانيت محز هجي زم قدرات زياتهم أبتي ممرحينا إنسبكشن أو وكيسكا الرامي سقمتي وسد مالتي تسقمتي كاب صحفاو متنقطع جميرو كاو كب زبالة جنزبا موزعتي كاب 500 خساب 10 شح زبصح جنزبا موزعته له كاو كب زبالة قدلس نزبوصو مخا اجدا ويك ام ديسكال مالتي كاب حد ورح خساب 3 ورح زبصح اتي تحست تدغاغامي انت خوينو كا كساب فؤاد نايم سراس سخيد موزعته له بترجع من الرأي قلتات بزمل قدمة نهر واقع تحوت بقعات درجة خازية في كل من هايت محزن بزيت إزاز حكيم مدهانيت مهابن كم زد تقال لابريهم كلهم تسأل باكتران تسأل رخصن مدهانيتات بناي حكيم ورقة راي كم زوزو زحبراتو إياسم أب كلتشان 10 شعاتن بستخايدة هاقراو مصنعتي 8 شعاتن بشد الشميتاويت كابتكالات مشتا مدهانيت بزيني حكيم ورقة تسأل رخص مدهانيت كعد ل5 الأخبام أب كلتشان إسان أب كتم أسمرا بستخايدة تمساسال مصنعتي 54 مئتاويت تمساسال ولد كم تصنحن أب كلتشان إسان 4 دمه 4 بشمون تمئتاويت بزيني حكيم ورقة كعد ل5 الأخبان تسيرم أمودات آتو إياسو سدرا بيتات أغلقلوتهم زبك مدهانيتات أب عين مدرن أم متلاق مقحفن مدرباي نا عين مياتن أكبابن بمبكال أب تعنا دك سبن انسساتاتن قدات كم زورد بمقنزاب أب قربن نزر كبا فارمايستات كركبات محسينهم مرئيت فريات حملاي ورشا بزبل تيما بمتحبار مينستر عيون محبراو رحمتن مينستر توريزمن حماد انز تودبه بدك انستيز تدالو ايدت بباو مرئيت بسالاسا قنبوت اب اسمرا ادراش ايرترو جرمن قريبهم اتمرئيت اب مسلطني ماكل دبعتن حماد ان ناستات 6 توارح السلطنه دك انستيو ببهلاو توت زدالو فريات كينو زبيتاو هالكي اب زباون علماون مدرخ تودادار نمغبارو كمون باهلي حبراو سرحن ممل انتكالات مدرخ زعلميو او هادنا يتمدب اتو قبر اب فسهاي دما يدت بباو سرحات اب ايرترات انتاون تاريخاون سرز زلو مخان تقيسو حبرت سمنا مبقلاونتو زيت فهبتام يدت بباو ورشا سلازونن بهلاون تورساون كبرتاتنا نمعقاب بتحدم من چيتوتا بمفتار دما بتي خالق لعل تراخم زلو غليصوم اب مينستر عين محبراو دحنتن وانا دايركتور كفلي محبراو دحنت اتو محرت اب فسهاي بوغنو ما عقمي زيغاتات بحفشان اليت سدرا دك انستي دما بفلاي نمعبال مزت فلاليات تكالات منغستن غنبار انتو هايد كاي سرح كم زلو تقيسو تمزغيبون زلو غسغاس درخيت مفتار كل زملكوت اكل ابركتو خعز تصويعهم
ኣብቲ ኣጋጣሚ ሚኒስተር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ወይዘሮ ልኡል ገብረኣብ ሚኒስተር ቱሪዝም ወይዘሮ ኣስካሉ መንቀርዮስ ፕሬዚደንት ሃማደ ወይዘሮ ተኻእተ ተስፋ ሚካኤል ከምኡውን ዕድመ ዝተገብረሎም ሰበስልጣን ተረኺቦም ነይሮም ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዝሓፀረ መሰጋገሪ ዝስዕብ ኣህጉራዊ ዜና እዩ ምክትታልኩም ክትቅፅሉ ደጊመ ብክብሪ ዕድም ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ ምስ ሩስያ ኣብ ቀጥታዊ ረፅሚ ዘእቱ ምንቅስቃሳት ከቋርፅ ኣፈኛ መንግስቲ ሩስያ ዲሚትሪ ፔስኮቭ ፀዊዑ እዚ ዝተገልፀ ዩክሬን ካብቲ ኪዳን ብዝተላእከላ ኣፅዋር ኣብ ውሽጢ መሬት ሩስያ ንዝርከብ ዒላማ ከተጠቅዕ ፅዑቕ ዘመተ ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን እዩ ከም ኣካል ትውጥን ፕሬዚደንት ጆ ባይደን ዩክሬን ካብ ኣሜሪካ ዝተላእከላ ኣፅዋር ተጠቒማ ኣብ ገለ ክፋል ሩስያ ከተጠቅዕ ከም እትኽእል ብ30 ግንቦት ኣሚቱ ነቲ ስጉምቲ ዝኾነነት ሩስያ ተሪር ምላሽ ከም እትህበሉ በዚ ድማ እቲ ኩናት ዝኸፍአ ኣንፈት ክሕዝ ከም ዝኽእል ኣጠንቂቓላ እቲ ኣብ ወርሒ ለካቲት 2022 ዝተወልዐ ኩናት እናሰፍሐ ክመፅእ ድሕሪ ምፅንሑ ኣብዚ ዓመት እዚ መሊሱ ዓሪጉ ከም ዘሎ ፀብፃባት የረዱ ኔቶ ንሩስያ ኣብ ወተሃደራዊ ከበባ ንምእታው ነቲ ኩናት ብኢደ ዙር ከም ዝወልዖ ክኢላታት ይጠቕሱ ኢራንን ሶርያን ወተሃደራዊ ፀጥታውን ቁጠባውን ዝምድንአን ከደንፍዓ ዘኽእለን ስምምዓት ከቲመን ብ30 ግንቦት ኣብ ኢራን ምብፃሕ ዝፈፀመ ፕሬዚደንት ሶርያ ባሻር አልኣሳድ ምስ ሃይማኖታዊ መራሒ ኣያቶላህ ዓሊ ኻሚኒኢን ካልኦት ላዕለዎት ሰብ መዚንታ ሃገር ኣብ ዘካየዱ ርክብ እዩ እቲ ስምምዕ ተበፂሑ ኢራንን ሶርያን ግዳማዊ ምትእትታው ብሓባር ከም ዝቃወማ ብምንፃር ሽበራ ንምቅላስ ሓበራዊ ፃዕረን ከም ዝሕይላ ኣብቲ ኣጋጣሚ ተረዳዲአን ኣያቶላህ ዓሊ ኻሚኒኢ ኣብ ትርክብ ሃገሩ ነቲ ኣብ ሶርያ ዝግበር ዘሎ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ብትሪ ከም እትቃወሞ ብምጥቃስ ኣብቲ ሃገር ተዋፊሩ ዘሎ ግዳማዊ ሰራዊት ብቕልጡፍ ክወፅእ ፀዊዑ እቲ ምትእትታው ቀንዲ ጠንቂ ናይቲ ኣብ ሶርያ ተፈጢሩ ዘሎ ቅልውላው ምዃኑ ብምሕባር ድማ ማሕበረሰብ ዓለም ነቲ ጉዳይ ኣቓልቦ ክህቦን ክቃወሞን ኣዘኻኺሩ ንመርገፂ መንግስቲ ኢራን ዝሞገሰ ፕሬዚደንት ባሻር አልኣሳድ ብወገኑ ሶርያ ፀጥታ ናይቲ ዞባ ንምውሓስ ምስ መሻርክቲ ሃገራት ሓቢራ ከም እትሰርሕ ኣረጋጊፁ ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ሃገራት ዓረብን ስትራቴጂካዊ ዝምድንአን ንምድንፋዕ ዘካይድኦ ፃዕሪ ከም ዝሐይልኦ ኣፍሊጠን እዚ ዝተገልፀ ብ30 ግንቦት ኣብ ከተማ ቤይጂንግ ኣብ ዝተኻየደ 10 ዋዕላ ሚኒስትራት ቻይናን ሃገራት ዓረብን እዩ ቻይናን ሃገራት ዓረብን ቁጠባውን ፀጥታውን ዝምድንአን ከደንፍዓ ምዃነን ብምሕባር ጎኑ ጎኑ ዞባውን ዓለማውን ፀጥታ ንምውሓስ ከም ዝተሓጋገዛ ኣፍሊጠን እተን ሃገራት ኣቐዲሙ ኣብ መንጎአን ዝተበፅሐ ስምምዓት ንምትግባር ይሰርሓ ምህላውን እውን ኣረዲአን ሃገራት ዓረብ ንፖሊሲ ሓንቲ ቻይና ዘለዎን ደገፍ ብምንፃር ኣብ ደሴት ታይዋን ንዝግበር ግዳማዊ ምትእትታው ከም ዝቃወማ ኣብ ትርክብ ኣነፂረን ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ምስተን ሃገራት ብተናፀል ኣብ ዘካየዶ ትርክብ ብርክት ዝበለ ቁጠባውን ንግዳውን ስምምዓት ከም ዝኸተመት ተገሊጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብቲ ናይ ሚኒስትራት ዋዕላ ጉዳይ ወሽመጥ ጋዛ ሰላማዊ ማዕልቦ ክረክብ ኣብ ዝኽእል ዝርብ ተኻይዱ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ፖሊስ ብዝተኮስዎ ጠያይትን ዝወሰድዎ ኢሰብኣዊ ተግባራትን ኣብ 2023 ናይ ዝተቐትሉ በርጌስ ቁፅሪ ካብ ቅድሚኡ ዝነበረ 10 ዓመታት እቲ ዝለዓለ ከም ዝነበረ ተሓቢሮም ኣብቲ ንወግዓዊ ፀብፃብ ምርኩስ ብምግባር ንጉዳይ ሰብኣዊ መሰላት ኣብቲ ሃገር ኣመልኪቱ ዝተዘርግሐ ሓበሬታ ኣብቲ ዓመት ብጠቕላላ 1247 ሰባት ብፖሊስ ከም እተቐትሉ እዚ ድማ ብገምጋም ኣብ ነፍሲ ወከፍ መዓልቲ 3 ሰባት ከም ዝኾነ የረድእ ኣብ ኣሜሪካ ፖሊስ እቶም ዝለዓለ ሰብኣዊ ግህሰት ዝፍፅሙ ከም ዝኾኑ ዝተቐስቶም ፀብፃባት ነዚ ንምግታእ ዝቐረበ ተኸታታሊ ህዝባዊ ፃውዒት ብምምሕዳራት ዋሽንግተን ክንፀግ ምፅንሑ ይሕብሩ ፖሊስ ዝፍፅሞ ቅትለትን ካልእ ግህሰት ሰብኣዊ መሰላትን ኣብ ዓሌታዊ ፍልልይን ፅልእን ዝተሰረተ ከም ዝኾነ ዘረድኡ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ወገናት ፀለምቲ ላቲኖን መበቆል ኤስያ ዘለዎምን እቶም ብኣባላት ፀጥታ ዝለዓለ ግህሰት ዝወርዶም ከም ዝኾኑ ይሕብሩ ኣብ ኣሜሪካ ብፖሊስ ዝፍፀም ቅትለት ደው ክብልን ሂወት ፀለምቲ ክብሪ ክወሃቦን ዝፅውዕ ሰፊሕ ሰላማዊ ሰልፍታት ኣህጉራዊ ኣቓልቦን ደገፍን ከም ዝረኸበ ዝፍለጥ እዩ ኣብ ወሽመጥ ጋዛ ኣንጻር ሓማስ ዝካየድ ዘሎ ኩናት ንዝመፅእ 7 ኣዋርሕ ክቕፅል ከም ዝኽእል ኣመኻሪ ሃገራዊ ፀጥታ እስራኤል ኣሚቱ እቲ ላዕለዋይ ኣመኻሪ ፀጥታ እስራኤል ኣብ መግለፂኡ ንጋዛ ምስ ግብፂ ዘራኽብ መስመር ራፋሕ
75 ሚእታዊቱ ኣብ ትሕቲ ቁፅፅር ሰራዊት ሃገሩ ከም ዝኣተወ ብምጥቃስ ሓማስ ከስልኾ ዝኽእል ዕጥቅን ስንቅን ንምግታእ ነቲ መስመር ንምዕፃው ዝተወስዶ ስጉምቲ እውን ከም ዝቕፅል ኣረዲዩ እዚ ዝሕበር ዘሎ ሰራዊት እስራኤል ብደብዳብ ታንክታትን ሰብ ኣልቦ ነፈርትን ተሰንዩ ኣብ ራፋሕ ዘካይዱ ዘሎ ስርሒት ብዝሓየለ መልክዑ ቀፂሉ ከም ዘሎ ኣብ ዝጋወሓሉ ዘሎ እዩ ውድብ ሕብረት ሃገራት እቲ ደብዳብ ብዝፈጠሮ ስጋኣት ካብቲ ከባቢ ናይ ዝተመዛበሉ ፍልስጤማውያን ቁፅሪ ናብ ልዕሊ 1 ሚልዮን ክብ ከም ዝበለዩ ዝሕብር ሃገራት ምዕራብ ረብሓታተንን ንምስማርን ኣህጉራዊ ዕብለለእን ንምርጋፅን ዝኽተልኦ ፖሊሲ እገዳን ክርደናን ከም ዝፈሸለ መንግስቲ ሃንጋሪ ገሊጹ ሚኒስተር ጉዳያት ወፃእን ንግድን ሃንጋሪ ፔተር ሲጃርቶ ብ29 ግንቦት ኣብ ከተማ ሚኒስክ ቤላሩስ ኣብ ዝተኻየደ ናይ ላዕለዎት ሰብ መዚ ክልቲአን ሃገራት ኣኼባ እዩ ነዚ ሓቢሮም እቲ ላዕለዋይ ዲፕሎማስኛ ሃንጋሪ ኣብ መግለፂኡ ፖሊሲ እገዳን ክርደናን ምዕራብ ፈሺል እዩ እዚ ድማ መርትዖታት ዝምስክሮ ሓቂ እዩ ክብል ኣረዲዩ ሃንጋሪ ሃገራዊ ረብሓታት ንምዕናው ዝወሰድ ስጉምታት ከም ዘይትድግፎ ዝጠቐሰ ሚስተር ፔተር ሲጃርቶ ሸመተ ነዳዲ ሩስያ ከም ዘይተቋርጾ ኣስሚሩሉ ኣብ መንጎ ቤላሩስን ኤሮጳን ዝጸንሐ ናይ መራኸብ መስመራት ምብታኽ ሰላም ንምርጋጽ ንዘሎ ዕድላት ከም ዘርሕቖውን ኣፍሊጡ ኣባል ኤሮጳዊ ሕብረት ዝኾነት ሃንጋሪ ብኣሜሪካ ዝምእዘን ሃገራት ምዕራብን ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶን ኣንጻር ሩስያን ዝወስዶ ዘሎ ስጉምታት ብዘይምድጋፋ ኣደዳ ጸቕጢ ኮይና ከም ዘላ እዩ ዝሕበር نسعى استرالو زينو مستندون مزام كنتاتو كدغملكم امباسادر عالم صحيه كم تنقاسقاسي امباسادر اب نيبال ورق السرحون بريزيدنت رامچاندرا باوديلا اركيبو امباسي ايرترا ود حبرات هاغرات نيويورك صمبل ناصنت ابعيلو ሚኒስትር ሕርሻ ሓድሽ ስትራቴጂያዊ ውጥን ንምልላይን ገስጋስ ቀዳማይ 4 ዓመት ንምግምጋምን ኣኼባ ኣካይዱ ኔቶ ምስ ሩስያ ኣብ ቀጥታዊ ረፅሚ ዘእቱ ምንቅስቓሳት ከቋርፅ መንግስቲ ሩስያ ፀዊዑ ኢራንን ሶርያን ኩሉ መዳያዊ ዝምድነአን ከደንፍዓ ዘኽእለን ስምዓት ከቲመን ቻይናን ሃገራት ዓረብን ስትራቴጂያዊ ዝምድነአን ብምድንፋዕ ዘካይዶ ፃዕሪ ከም ዘሕይልኦ ገሊፀን ንሎም ዓርቢ 31 ግንቦት ፍርቂ መዓልትን ፈርቃን ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብ ዝዛዚሙሎ ብወገነይ ብሩኽ መዓልቲ